محمد وآل محمد، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، مر محمد و اہل بیت محمد صلوات. دعا کردا تہاڈے اس پاک مجلس سے ٹراون دا، بادشاہ حسین دے اس عظیم اور مقدس دربار دے وی ٹراون دا، مولا ولی العصر صاحب الزمان اللہ دی لا محدود سلطنت دا عظیم النظیر شہزادہ عسکری بادشاہ دے ویڑے دی رونق، مخدوم ہے کونین دا سونا گھر، باغ امامت دا بارواں پودا، آسمان ولایت دا بارواں ستارا، یعنی قائم آل محمد تو نجر کثیر عطا فرما. او جائی وسن او ویڑے وسن جتے پاکاں دا ذکر ہوندا ہے. آغاز مجلس سے ہر ذاکر بانی دی حیثیت میرے پیارے بھائی نے بڑے خلوص نال پھوڑی بچھائی، مولا پاک بھائی میاں مظہر عباس نال بچیاں دے نال خاندان دے بسے وطن دے مولا آباد فرماتے، اور میاں اظہر عباس دے مولا درجات بلند فرماتے، بھائی جان دے جتنے مرحومین نے مولا انہاں دے درجات بلند فرماتے، جتنے دربار حسین آئے بیٹھے ہو مولا تہاڈیاں دینی دنیاوی پریشانیاں دور فرما، بس حاضری ہے ڈھیر سارے مولا دے مداخان، بہت اچھے پڑھن والے ممبر پاک تے تشریف رکھ دین. اجازت ہے جناب ایک قصیدہ جناب نو سنا لوں. بسم اللہ بسم اللہ کریے صلوات بلند آواز نال سارے حضرات. بابا تقی شاہ جی قصیدہ اس بی بی دی عظمت دا سناونا چاہنا، ملکہ زنجبار حبش دی شہزادی جس نو حسنین اما سدین دے. بسم اللہ سبحان اللہ، علی و بتول بہن سدین دے. بابا جی عظمت دا آپ اندازہ لا، او نبی دھی سڈیندا ہے جڑا اللہ دے آرڈر تو بغیر نہیں بولیندا. بابا کلندر شاہ جی دعا فرمائے سو فقیر سے، سبحان اللہ. مقام تجھ کو بتاؤں میں آج فضا کا، آغاز مجلس سے ناراض ہی نہیں ہونا جڑے تو سب باہر بیٹھے ہو کدی ایتھے آ ویندے نا، ایک مجلس دا ماحول بن ویندا. اساڈا وسے وطن دیر نال آندا ہے، ایک سفتے آندے دیر نال ہیں ویندے ہی دیر نال ہیں، ویکھو چکوال وچوں سائیوال وچوں بندے آ گئے تے ساڈے وسے والے حال ہی نہیں آئے. آ ویسے پر ساڈے بعد جو آویں سن تو کوئی فائدہ نہیں. مولا پاک ہاں جی کرنا پاؤں نا، مقام تجھ کو بتاؤں میں آج فضا کا، بولیا ایسے ہی جڑے بیٹھے ہو اتھے بولنا عظیم عبادت ہے. مولا جاندہ تو اڈا بولن تائید ہوندہ ہے، تے ایک گل غور نال سن لاؤ، ہر بندے دے نصیب بچے ذکر نہیں، بڑے نصیب ہیں بڑے مقدر ہیں تواڈے، کیونکہ وارثان دربار وارثان ذکر نہ ہر بندے نو ایتھے آون دین دین. پھر وقار شاہ جی نہ ہر بندہ اے ذکر کروا سکدا ہے، نہ ہر بندہ اے ذکر سن سکدا ہے، نہ ہر بندہ اے ذکر کر سکدا ہے. میں آکھے مقام تجھ کو بتاؤں میں آج فضا کا، ہے حسن دین مبین کام کاج فضا کا، اللہ پیادہ جبریل اس کے سامنے اونچا نہ بولنا، بتول جیسا ہے بے
بالکل مزاج فضا کا. کیا بات ہے، ہن پتہ تے لگا نا ذکر ہوندا پیا ہے. حلالی موالی ذکر سن، بسم اللہ کرا اے زداری جی. بسم اللہ، میں نوکر ہوں، نوکر ہوں سائیں، نوکر ہوں. وطن والے آؤ، مقام تجھ کو بتاؤں میں آج فضا کا. بابا جی ہے حسن دین مبین، کام کا آج فضا کا. اللہ آدھا جبریل، اس کے سامنے اونچا نہ بولنا، بطول جیسا ہے بالکل مزاج فضا کا. سبحان اللہ، سبحان اللہ. مولا پاک تو وسط رکھے ہمیشہ با. مولا جتنے دربار حسین جائے بیٹھے ہو، مولا تھوڑی دینی دنیاوی پریشانیاں دور فرما. انشاءاللہ ماما دھیاں تواڈے تے راضی ہو جائیں. حسین دا پاک خالق تو اس دا اجر دے وے، یقیناً اجر ملنا ہے. جہاں دے دربار چاہے بیٹھے ہیں، حسین تو وڈا کریم اللہ نے کائنات خلق ہی کوئی نہیں کیتا. اتنے منگیا پینیا کرو، سوالی بن کے بیٹھے کرو حسین دے دربار. مولا دے منبر دی قسم ہے، صرف سنی شیعہ سوالی بن کے کریم کربلا دے دربار نہیں آتے. بابا تقی شاہ جی حسین دے دربار انبیاء بھی سوالی بن کے آتے. مدینے دیا ڈھیر ساری عورتیں بھائی، ہر کسی دو دو تین تین مجلسہ پڑھنی حاضری ہے، تو دل لے خلوص نال ڈیوٹی دے بھی ہے. تھوڑے ٹائم میں مکمل ڈیوٹی دینی. مدینے دیا عورتیں جمع ہو کے پاکاں دی پاک دائی جناب فضا کروائے آگے آدین فضا. بسم اللہ، اے مدینے دی عورتاں پاکاں دی پاک دائی کولو آ کے آدھیاں فضا شاہیاں چھوڑ کے آئی ہیں. اتھے کنیزی پہ کر دیں، نوکری پہ کر دیں، کدی بطول دے برتن صاف کر دیں، کدی حسنین دے کپڑے دھونی، کدی سہن فاطمہ جھاڑو دے دیں، شاہیاں چھوڑ کے آئی ہیں. اس کنیزی چ نوکری تینوں ملیا کیا ہے؟ جناب فضا جڑا جواب دیتا، بابا جی قصیدے دی شکل سناونا چاہنا. سارے حضرات بلند آواز دے نال صلوات پڑھو. او کنیزی بابا تقی شاہ سبحان. بسم اللہ کر، بسم اللہ کرا. کنیزی وچ بڑا رتبہ میں پایا، کنیزی وچ بڑا رتبہ میں پایا، اولاد فاطمہ میں کما بلایا، اولاد فاطمہ میں کما مجلس شروع ہوندی پئی ہے. بسم اللہ، بولنا ہے پتہ لگے حلالی موالی ذکر پاک سن دے پائیں. بابا تقی شاہ جی بسم اللہ کریے. انہا عورتاں سوال کیتا پاکاں دی پاک دائی فضا تے، آدھیاں شاہی چھوڑ کے آئی ہیں، اس کنیزی تین ملیا کیا ہے، نوکری چ ملیا کیا ہے؟ جناب فضا ایک تا سادہ دی عظمت بیان کی تھی، دو جا انہ دی کریمی دسی. جناب فضا انہ عورتہ دے پاس ویک کے گل گڑی کی تھی، جڑے خود دین کو ٹرنا سکھایا.
اکٹھا سلام کر چھوڑو موسوی صاحب، ایک ایک نو نہیں ملنا، میرا ٹائم ختم ہو گیا۔ بسم اللہ کراں، بہت بڑے سائیں دے مداح خان ممبر پاک تے تشریف فرما نے اپنے اپنے ٹائم وچ ڈیوٹیاں بارہویں دے امر نال لگدیاں جویں جویں امر ہو سی بہت کشت۔ جد مدینے دیا عورتاں سوال کیتا، پیر سائیں شاہیاں چھوڑ کے آئی ہیں اس کنیزی چ اس نوکری چ تینوں ملیا کیا ہے؟ فضا انہوں نے پاس ویکیا دیے قلم مل گئی، حصہ مل گیا۔ پاک مخدومہ بی بی دے ڈھیر سارے القاب ہیں، بابا گلشن شاہ جی، بابا کلندر شاہ جی، ڈھیر سارے سید موجود ہیں، ممبر پاک تے بھی بیٹھے ہیں، اگے بھی میرے سامنے سادات۔ بابا جی تواڈے کول دعا لینی ہے، سادات کول، پاک معظمہ بی بی دے ڈھیر سارے القاب شراز صاحب، ایک لقب حجاب اللہ، سارے بولے سو حجاب اللہ، کیا مانی ہے بھائی؟ تو سب بولو اگلے، اللہ کا پردہ ہن لطف لینا۔ فضا انہوں نے پاس وے کیا دیے میں کو سارے نا پروگرام ہے ماتمی بیٹھے ہو۔ اچھا ہن تا ذاکر آدے پین وت پڑھ، بسم اللہ۔ ذاکر مولوی اس لیے پڑھن والے داد دین دین جلے ذاکر آکھے میں بالکل تھوڑا پڑھنا ہے، اس لیے آدھے واہ واہ سبحان اللہ، سارے میرے تو بہتر پڑھن والے، انہاں کول دعاواں لاونی ہیں۔ سید سردار بیٹھے ہو، شرا صاحب وقت پڑھ دے وہاں، بسم اللہ میں کو شیر مہون پڑھنا ہے، توجہ سائیں جناب فضا رٹا صاحب، موسی صاحب قبلہ، بسم اللہ۔ میں سادات دی وکالت کھڑا کرنا، سیدن راک بندہ نا دعا کرن۔ بابا جی جناب فضا مدینہ دی عورتوں دے پاسے ویکھ کے گل کڑی کیتی ہے نظام کبریا جو پے قصیدے دا جوگ شعر ہے بہت اکیشہ جڑا میں ہن پڑھنا ہے، دربار یزید سیدزادہ، دربار یزید لعنت کرو اس ملعون تے، سامنے پاکاں دی پاک دائی ملکہ زنجبہ اور حبش دی شہلہ دی، جناب فضا کے کھڑیے فضائل دا شعر ہے، حوصلہ ویکھنا ہے اس بی بی دا۔
یزید ملعون ویکھ کے دے کون ضعیف ہے اے آدن سیدات دی کنیز سیداں دی دائی اے ویکھ کے دے او ضعیف اگوں ہٹ جا فضا ویکھ کے دے توں کون ہے مینوں اگوں ہٹاون والا میں ہاؤ کے میں وقت میں بادشاہ ہاں اگوں ہٹ جا جد بار بار ساکھے آئے میں بادشاہ ہاں میں بادشاہ ہاں فضا سر جا کے پاس ویک آ دیے متا شم جے تو شایا ہن بڑی شے متا جے تو شایا ہن بڑی شے سبحان اللہ کیا بات ہے بھائی کیا بات ہے جد ایسا کیا ہے کشا جی میں بادشاہ ہاں میں بادشاہ ہاں میں بادشاہ تو سیداں دی کنیز اگو ہٹ جا فضا ادھر پاس ویکھ کے دیے متا شم پیا ہر اکھ وچ آنسو آ گئے مومن دی علامت جو اے بھی علامت ہے انہاں دی عظمت سن کے بابا گلشن شاہ جی بابا کلندر شاہ جی آنسو آ جاونا میں صدقے 35 سال امیر بھائی او ماتمیا مجاوری کیتی اس عالیہ دی مزار تے اگلے پے مزار تے شام دے ٹائم حسین دی تصدی جنہاں دے چار سال دیاں دھیاں جدوں پیو پتراں دفن کیتا آلیہ نو مدفن کر کے آدم ڈاڈی فضا وطن ٹرو وطن تے ول جلو بی بی آدی ٹر ونجو میرا وطن جتھے آلیہ دی مزہ ٹر گئے پہلی جمعرات آئی فضا اجازت لئیے آلیہ سے مولا درجات بلند کرے بابا ناصر حسین شاہ منگوال وادین آلیہ دی مزار توں مسافر والے قبرستان کوئی رستہ نہیں فضا اتنا ٹری ہے جو رستہ بن گیا جی بسم اللہ پہلی جمعرات مسافر والے قبرستان چاہیے وسے دو ہاتھ کم دے کمر جھکی ہوئی ہے کملے اس مزار تے کملے اس قبر تے کملے اس قبر تے اسے قبرستان چ ایک سپاہی دی ڈیوٹی لگی ہوئی ہے کول آیا وے کر ضعیفا کیا ودی لبدی ہے فضا دے پاس وے کیا دیے ودی ماں قبر معصوم دی لب دی ماتم کر ماتم قبر معصوم دی لب دی جے کو بے دن کفن چولا پوائے مرن تو بعد رسیاں نال شمائے
مرن تو بعد بھی زیور نہیں لتھے ہائے ہائے جی بابا نوکر سید حکم دیتا ہے یو بہن و سنا فضا سپاہی دے پاس ویکھ کے آ دیے ودی بابا جی بین پڑھتے ہیں بزرگ ذکر مولا انہوں نے درجات بلند کر یہ چیز پڑھنے والے قبرے چ ستے ہیں فضا نے ایک سوال کیتا ہے سپاہی تے رونیے رو رو کے آدیے پوچھیا بابا جی جدا فضا قبر پوچھیے سپاہی روندا روندا مٹی تے بہ گئی فضا ویکھ کے آدھی آپ دے خدا میں تیرے کول سجاؤ تے کنڈے کڈن والی بھین دی قبر پوچھیے روندا کیوں ہے سپاہی دا ضعیفا میں پہلی بار تو نہیں پی روندا او کر حسرت یاد معصوما دی اور رہوا روندا تے کرلاندا او معمول مطابق قبراں تے میں ویلے شام جی سیدادا جی کرو ماتم غربت سنو حسین دی دھی دی جی سپاہی دا ہر قبر تے دیوا بلدا ہوندا اے وہ ایتھے روزی اندھارا رہندا او میں سمجھ گیا ایندا کوئی نہیں بچیا تائیں ملن وی کوئی نہیں جی بابا جی بابا حکم دیو حکم دیو میں بزرگاں دا ایک مرثیہ پڑھا چا شاہ جی بابا جی اچھا یہ وین بڑا سپاہی آدھا ضعیفہ میں پہلی بار نہیں پیا روندا اور کر حسرت یاد معصوما دی اور رہواں روندا تے کرلاندا او معمول مطابق قبراں تے فضا قبر پوچھیے نا بابا جی سپاہی رو رو کے ضعیفہ لگی ون جمعہ رات ہر قبر تے چراغ پیا بلدو سی بابا جی چراغ ہمیشہ وارسالی قبر تے سکینہ دا پیو دے قاتلہ دے شہر گون رہ گیا جی نو کراں نو کراں اچھا سید آدھے وین و سنا کر حسرت یاد معصوما دی تے رو رو دا تے کرلاں دا او معمول مطابق قبراں تے میں ویلے شام کوئی تھوڑا مصیب نہیں
ਸਿਪਾਹੀਆ ਦਾ ਹਰ ਕਬਰ ਤੇ ਦੀਵਾ ਬਲਦਾ ਹੋਵੇ ਵੋ ਇੱਥੇ ਰੋਜ਼ ਅੰਧਾਰਾ ਰਹਿੰਦਾ ਉਹ ਮੈਂ ਸਮਝ ਗਿਆ ਇਹਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਬੱਚਿਆ ਤਾਈ ਮਿਲਣ ਵੀ ਕੋਈ ਕਿਹੜੀ ਗਰੀਬ ਆ ਗਈ ਜਿੱਕੀ ਜਾਤੇ ਪਵਾਂ ਦੀ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਹੈ ਫਿਜ਼ਾ ਦੋਵੇਂ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਦੀ ਉਹ ਸੱਜਾਦ ਦੇ ਕੰਡੇ ਕੱਢਣ ਵਾਲੀ ਭੈਣ ਉਹ ਹੁਸੈਨ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਸੰਭਣ ਵਾਲੀ ਮਾਸੂਮਾ ਉਹ ਜ਼ਿੰਦਾਨਾ ਚ ਇੱਟਾਂ ਦੇ ਸਿਰਾਣੇ ਬਣਾ ਕੇ ਸੰਭਣ ਵਾਲੀ ਸਕੀਨਾ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੀ ਫਿਜ਼ਾ ਦੀ ਮੈਂ ਮਰ ਵੰਜਾ ਮੰਜ਼ਰ ਨਾ ਦੇਖਾ ਕਬਰ ਫੱਟੀ ਬਾਬਾ ਜੀ ਜੋ ਛੋਟੇ ਛੋਟੇ ਹੱਥ ਬਹਿਰਾਇਨ ਫਿਜ਼ਾ ਦੀ ਜਿਵੇਂ ਸੱਜਾਦ ਮਹਿਲੇ ਚੋਲੇ ਨਾਲ ਦਫ਼ਨ ਕਰ ਗਿਆ ਉਹ ਮਹਿਲਾ ਚੋਲਾ ਹੈ ਹੱਥਾਂ ਚ ਉਂਗੇ ਰਸੀਆਂ ਹੈ ਦੂਰ ਦੀਆਂ ਵਸਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਫਿਤਰਤ ਜ਼ਮਾਨਾ ਹੈ ਦੂਰ ਦੀਆਂ ਵਸਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਜਦੋਂ ਪੇਕੇ ਘਰ ਦਾ ਕੋਈ ਸੱਜਣ ਮਿਲੇ ਨਾ ਧੀਆਂ ਮਾਂ ਪਿਓ ਦਾ ਹਾਲ ਪੁੱਛਦੀਆਂ ਭੈਣਾਂ ਭਰਾਵਾਂ ਦਾ ਹਾਲ ਪੁੱਛਦੀਆਂ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਸਕੀਨਾ ਜਿਸ ਸੱਜਣ ਦੇ ਬਾਰੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਉੱਚਾ ਰੁਨੀ ਹੈ ਰੋ ਰੋ ਕਿਆ ਦੀਏ ਡਸਾ ਡਾਡੀ ਵਤਨ ਤੇ ਪਿਆਰ ਕਿਵੇਂ ਵਸਦੇ ਫਨ ਵਲਿਆ ਉਹ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਤੇ ਗਸ਼ੇ ਤੇ ਗਸ਼ ਆਏ